بازی خدا میریم طرف زیارتگاه عرفات. این عرفات یک زیارتگاه هست که ما چطور گفتیم در همه مکه و در همه سعودی بگیم یکی از زیارتگاه مهم همه عرفات هست. حبیب خدا گفته که لا حج من لم یکن فی العرفه، حجش نیست اون شخصی که عرفه نرفته. برای میخوایی مسئله جای عرفه دعایی که میکنن در همین عرفه مقبوله، مثل همین دعا رد نمیشود. تاریخ همین عرفه کجا میروه؟ مثل وقتی که شما را پر عرفه میگن که مثل عید عرفه، شب عرفه، همین عرفه جوش همین وقتی اجدادمون میگفتن این شب عرفه، روز عرفه، مثل همین عرفات خودش ریشه شده. جایی که عرفات خودش عرفات خون همونجا رفته سیموزی. عرفات خودش ترجمهش میشه شناختن، دانستن. ریشهش میروه پیغمبر مونده آدم علیه السلام. حضرت آدم و مادرمون حوا در همین جا خودگیان. وقتی که به امر خدا، وقتی که خدا در بهش میوفره مثلا حضرت آدم و حضرت حوا را مادر مونه، چی میشوه؟ خدا یک امر میکنه می درخت نزدیک نشین. سبب میشه می درخت نزدیک میشوه و خدا چیکار میکنه؟ ای بهش نازلش رو میکنه زمین. یکی یک تاش یک جدا یا دیگرش دیگه جدا. یک دیگریشون میکوان در همین عرفات، همین که عرفات که خودمون میبینیم در همین جا حضرت آدم شتگی سرش خام، مادرمون حوا میای میبینی حضرت آدم. یکی زنها چقدر ناخه مادرمون حوا نخواست که یکم ببینه آدم، میخواست که من آدم او را ببینه، پیغمبرمون آدم علیه السلام و بشناسشن. در همین حالت مادرمون حوا یک طرف میشینه و نگاه میکنه که آدم او را میکوه میوه. حضرت آدم میوان همین جدا با میخورن، همین جدا یک دیگری را با خوردنشان، شناختنشان، دانستنشان نام میشید عرفات. ریشه همین عرفات میره پیغمبر مونده آدم علیه السلام. ریشه کعبه را اگر بینیم، قربانی را بینیم، حضرت ابراهیم علیه السلام میروه. مثل همین تاریخ دانستن برای ما خیلی مهمه. عرفات یک زمینی از زمین مبارک. وقتی نمی یک که داره در عرفات یک که های مثل آدم بسیار وقت همون که میروند، همین که نام داره جبل رحمه. جبل رحمه نام داره. ما باید بدونیم که در عرفات نامش جبل رحمه. همین که رفتن واجبه فرض نه واجبه نه فرض. پیش رفتن خوبه. زو تعریفش میگم حضرت آدم علیه السلام با مامون حوا با فرودیان تمام. یکی عرفات همون حدودی که هست حدودی کلانه، زمین راسته، مثل همون جایی که در عرفات داخل میشه و اونجا که تو در آمدی در وقت حج چی میشه؟ مقبول میشه. انشاءالله ما همین در عرفات هم مولی باجد گرد میزنیم میفرویم، نگاه میکنیم همون که جبل و رحمت و همونجا هم نگاه میکنیم، بعد انشاءالله با حرکت میکنیم دیگه زیارت رو انشاءالله. یک گروپ دیگه که جا شد بابایش نیست کو؟ او گروپ دیگری میگم نیست کو؟ باید خیلی شامپال گران میکنم. الحمدلله در بهترین جا قرار داریم. شما رو خدا نصیب کنه که بینیم و ایجور عکشی بینیم. آمین. یکی همین وظیفه من بزه با وظیفات بهتر در یکم ویدیو خودم نیستم. میم بری تلفن اگری قسیم که کنیم که من بیام اقلا هم ویدیو را 10 سال پس بینم گم که من هم بدم در همینجا. من میام کلتور گیز که تماسی من را بگیم اقلا نیا ویدیو شده من بیام خدا در همه ویدیو شما هسته من نید یکی هم ویدیو را دیده گوی کاویره چی هوای بود حضرتو پیشتر همه جمع شید پیشتر مادرو پیشتر поближе поближе идемте где наш бабая кай где поближе идем. Сейчас мы сперва скажем на русском, потом на таджикском. Мы сейчас находимся
месте, которое называется Арафа. Это место с Арафа, и все границы, которые находятся полностью. Желтые знаки были, это знаки указывают на Арафа. Это вот гора, эта гора называется Джабалу Рахма. Надо запомнить, гора называется Джабалу Рахма. Теперь, а здесь что произошло? Вот эта местность, вот здесь встретился кто? Адам, алейхиссалам, пророк, алейхиссалам, со своей женой Хауа, алейхиссалам. Если они здесь встретились, здесь друг друга увидели, потому что когда Адам, алейхиссалам, совершил ошибку, Всевышний, получается, спустил Адама в одно место, а Хауа в другом месте. И они встретились вот в этом месте. И здесь назвали Арафа. Арафа это значит узнали, увидели, да? Вот это место. Во время хаджа люди собираются вокруг этой горы. Это не обязательно. Вся эта граница, где Арафа указывается, это является местом Арафа. Кто сюда пришел, все, хадж не принимается. Кто сюда не пришел, хадж не принимается. Обязательно. Внимание обратите, до такой степени это место является святым. Если ты здесь, находясь, будешь молиться и сомневаться, что твоя молитва принята или нет, или ты сомневаешься, что ты очищен от грехов, подобно новорожденному ребенку, то ты попадаешь в грех. Это сказал пророк Мухаммад, алейхиссалату вассалам. Имеется в виду, это место является значимым и очень важным. Из-за этого сейчас, находясь где это место с Арафа, сейчас мы прочитаем дуа за всех наших близких, за всех людей, которые больные, те, которые покинули нас, умерли уже, все, которые находятся в трудном положении, вместе будем просить у Аллаха, чтобы Аллах облегчил их положение, чтобы Аллах дал исцеление больным, чтобы Аллах тем семьям, которые хотят детей, чтобы Аллах даровал им детей. Вы говорите аминь. Почему я говорю, чтобы вы говорили аминь? Потому что один из святых людей, в судный день, когда Всевышний ему сказал, заходи в рай из-за молитвы, которую ты прочитал, он обрадовался, что его молитва принята была. Всевышний сказал, но я твою молитву не принял. Он удивился, а как тогда я вхожу в рай из-за молитвы, которую я прочитал? Всевышний сказал, что там был человек, который знал меня и который искренне совершал поклонение. Он сказал аминь. Вы понимаете? Мы читаем дуа, мы не знаем, кто из нас, из вас, кто ближе ко Всевышнему. И кого дуа принимается, тоже мы не знаем. Только Всевышний знает, кто ближе, кто дальше. И это, когда будем дуа читать, вы говорите аминь, что баракат для всех. Алхамдулилля, раббил алямин. Вассалаллаху аля сайидина Мухаммад ва аля алихи ва саллям аджмаин. Я раббай мурхабу бикум, я раббал алямин. Ва набай мурхабу, набай мурхабу, я раббал алямин. Хамма хамма я hayy ya qayyum. Az hamma vaz bini zindagi ra hosham ya rabbil alamin. Har yak زن و مرد که فرزند میخوان پروردگارم فرزندهای با ایمان نصیبشان بگردن یا رب العالمین. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب برحمتك يا أرحم الراحمين. کم تربیت وقتی که در حج که ما گفتیم در حج در وقت موسم حج آدمو همین چند میلیون آدم که میآید همشون در همین عرفات جمع میشه. رکن حج فرضیت حج همین عرفات چقدر که ما گفتیم و دعاش مقبوله. آدم در همین عرفات وقتی که حج میکنه مانند یک گردک نوزاد باید تازه میشه از همه گناهاش. اهمیت بده که چه جای مهمه، جای زیارتگاه مهمه، 100 بهانه 100 خیلی در سرم میاره. مثلا نماز بهانه رو بگیم یا وقت بسیار خالقه ولی دیره جو فستیسیت چیده تا همه رو سر کرده تا فرافتن مونه وسوسه‌اش بود نمیشون تا جان برآمدن مونن. وقتی که جان از طرف برآمدن سر میشود در همه حالات میگه ابلیس ما رو سر نمیده. در همه حالات میگه اگر بخوای که عذابت سبک شود سر به پیش من خم کن. در همه حالات میآید. یه خیلی آدما در صورت پدر و مادرش افته میآید و میگه که اینه من پدر و مادرش تویم از دنیا گذشت هم با دروغ باور نکن به ایمان بزگرد. تو همه درجه را میگه فریو میکنه که هر یک بنی آدم به ایمان بزگرد روز قیامت همراه همین ابلیس داخل دوزخ شود. خدا همه ما رو نگه داره. مزدلفه جای سهم جنگ کنی بعد مینا این رسا میگم پلاتش نگرده کنیم پلات محشر پلاتکوی دیساره
باز کمتر موندگی بسیار جمع کردگی. در همین مینا حاجیان یک 3 روز میزگرند. 3 روز در مینا میستند. در همین پلاتکود خواب میکنند. بسیار بعد پلاتکود خواب کنی میروند با حج طواف فرضی میکنند. افاضه طواف افاضه نام دارد. طواف میکنند با بر میگردند مینا. در همین مینا میستند. بعد 3 روز مینا در هم روز عیده بسیار پیش از همین روزای مینایی که میشه و 3 روز میمونن قربانی میکنی. عرفات های قربانی پگش 3 روز که مینا میمونن با همین حج تمام میشه مردم چما میکنن بر میگردن. لیکن وقتی شما میبینی عرفات مزدلفه مینا جمرات جای سنگ پرتویی و پنجم این جایی که حضرت اسماعیل خواستن قربانی کنن در همون جا خدا چون کردگی ایبیش یک دوستان نازل کردگی. برادرای عزیز بخشش زیاد این ویدیو در این اینجا تمام میشه برای که تلفنمون ضریعت نداشت دلش همین اکسکورسیمون ما به نوار گرفتگی نیستیم. به نهایت اکسکورسی خوب بود ولی متاسفانه ضریعت تلفن مرد دیگه به نوار گرفته نشد. ها انشالله یگان وقت دیگه الله راضی باشه اومدیم با давомша сёнка мекунем мепартоем қисми 2 карда. кадом нафарое ки то охира видеоро тамошо кунанд лайк комментария ва поделиться кардани ҳамин видеоро фаромӯш накунед. дар ҳамин комментария суханои хуб нависонед ва чӣ саволе дошта бошед дар ҳамин ҷа нависонед. иншоалло домло фаррух мебина ҳар як кадомта ҷавоб медиҳад. алло нигаҳбон. ҳайна алҳамдулилла мо омадем расидем бо дар гасисамон ду автобус омадаги я автобус дига омадестай. چی گفتنی اکا؟ نوارا سلام علیکم. اینا. ده سلام. از زیارتای کرام اومدیم. ماشاءالله. آخر. آمین. بیایم برادرها باور کنین بهترین سیاحت گذشت. الله برکتت یا دوملو. خیلی خدمت کردی. خدا راضی باشه. آمین. کسی اومدن قدیم محمد جون. توصیه میتیم قطعی دوملو اومدن جای بهترین قطعی اومدن قطعی هم نمیگی قطعی هم بیا انیق در اینترنت بگویی انیق در ریس یوتیوب ببینن تا میخواه اکنه هور کرگی من آیا جهت خوبه چند سال پس میبینیم برو راحت میکنیم شو به حال اینمی جوانا باور که من حالی هم خیال میکنم سالم کم تر گذشته بوده یو من نگفتی شو به حال تو ترسرک اومده ماوتو درم وقت چقدر اومدگی شو به حال تو با خدا دایی یاشی اومدن راحتش دیگه جوانا نه به سجدت نکنن پیر میشن با میرم دعا کنن همین برادرها رو الله یک زن صالح و صالحه رو نصیب کنن آمین آمین